نثار ابراہیم صاحب تو یار باز رند ءَ مارا آگاہ کنے کائے۔ تئی باز منت وار آں۔ سکین، ہاں، سکین ءَ گوازینے۔ اے دلبڈیاں۔ نی شاعر اکثر شمئے دلبڈیانی واہ واہانی لھتے ایشی شما نشہ ءَ درائیں روچا ما نشہ نہ، وجہ مارا شما نشہ کنے۔ زانے چیا؟ اے شمئے واہ واہ، اے شمئے تالی، اے شمئے داد، اے و نشہ، مارا نشہ ءِ حاجت چی بی؟ وسرا ادا سک سک کناں کہ نوں نشہ ای مچی، ادا سک سک، ہر دیوانی ادا۔ شعران توکا وہ نشہ ای۔ او شعران توکا نشہ ای کہ اشانی واہ واہ پدا شمئے یار قوم ءِ واہ واہ، اے دلبڈی و نشہ یار۔ نوں تو مرچی گوشدارے۔ نثار منی پل، من ترا گوشداریناں، ترا و منی کیمرہ جو نادل حسینی کہ مارا گرگا ایں، چی گوشنت، عکس کش گوشیں نا ما۔ اچھا، ایشی ءَ من یک نظمے، آئی ءِ عنوان مہر کسانی نا۔ او لمبا چوڑا ایں، نوں گپ ہم لمبا چوڑا کنانا، نوں بلے بوانی نا۔ نوں شمئے منتا چہ اے وڑا ایں کہ جیبات کسانی نوبتا۔ اچھا۔ جیبات کسانی نوبتا، مہرانی وشیں ساعتا۔ جیبات کسانی نوبتا، مہرانی وشیں ساعتا، ما دو پہ دو ہمراہ اتیں، دیم پہ ڈگارانی سرا، جیپا نگور دیمے ڈلا۔ او ما ہچی نزانت ما سرد و گرم۔ اچھا۔ ہچی نزانت ما سرد و گرم و کورے تچوکیں یا کہ گورم۔ ما مان دیان و دور کنان، ٹامبوک ءَ شترانکو وران۔ یکی و دومیگے سرا ما ڈیک وران و سر کپان۔ و ما ہر وڑیں لیباں دوچار نا۔ کسانی روگا ایں۔ و ما سنگت و ما دوست و یار۔ ہاں؟ ما سنگت و ما دوست و یار۔ و ما ہر وڑیں لیباں دوچار۔ ٹامبوک ءَ شترانکو وران و دراجاف ءِ گورما دور کنان، اوژناگ کنان و سر رچان و گانڈو ءِ پیما پیچ وران۔ گانڈو ءِ پیما پیچ وران و چولاں کٹمبوکیں جنان۔ وش ءَ سفر یار ورنائی ءِ۔ واہ یار۔ وش ءَ سفر ورنائی ءِ۔ وش ءَ سفر ورنائی ءِ۔ نثار جان، مئے گوں تئی ہمراہی ءَ۔ واہ۔ ہاں؟ او چاردہیں ماہکانی شپاں۔ چاردہی ماہکانی شپاں۔ او ہمساہگے لوگے دپا۔ آکاڑہ ءِ پلک و لچاں، آکاڑہ ءِ پلک و لچاں و برے کمبی و نیم تسوا۔ آکاڑہ شمئے ڈگار ءِ نام ایں؟ اے ہمدا ناکو حسین مئے پہد ءِ پت ءِ، یعنی منی ناکو ایں، ہمائی ءِ ڈگار ءِ نام ایں۔ ڈگاری ءِ نام ایں۔ آکاڑہ ءِ پلک و لچاں، برے کمبی و نیم تسوا، اے اوں مئے ڈگار ءِ نام ایں ادا۔ او برے کمبی و نیم تسوا، برے اے پچ و برے آ پچاں۔ ما چونیا پچاں حالا ندی۔ برے کسانیا چہ پچاں تو چیرا ایں وجہ۔ برے اے پچ و برے آ پچاں۔ اکبر علی ہمراہ ایں وجہ ودا۔ یا برے اے پچ و برے آ پچاں۔ یا کہ تکرانی سرا کنو کواٹ و پشتکاں۔ پشتکاں تو کشتگے؟ پشتکاں تو کم اشتگیں، باریں چونیں لیب کتا نا۔ مار مئے سرا سک کپتگاں، ما چیرا گوستگیں۔ او، اے شیطانی ہم ما کتگاں، ہاں؟ یا کہ تکرانی سرا کنو کواٹ و پشتکاں، یا پرشت و پروشیں کوٹیاں۔ پرشت و پروشیں کوٹی کئی بوتگاں؟ واجہ بنگلہ بوتگاں نا؟ یا پرشتیں پروشیں کوٹیاں۔ او، اچھا، یا پرشت و پروشیں کوٹیاں۔ جتو ٹپ ٹپ۔ او، جتو و ٹپاں پاپلی۔ جتو و ٹپاں پاپلی، کتری و سنگاں داتکی۔ ہاں، لیبے کتا آکاں گلی، بیاو گلی، بیاو گلی، لیبے کنیں آکاں، لیبے کتا آکاں گلی، ہاں۔ او لیبے کتا آکاں گلی، ما چکلک تو چکلک۔ اچھا، ما چکلک تو چکلک، بیائے چنے لیلم بلک، ہاں؟ او سبزیں کلیرانی بنا۔ او من شے مرید تو آنکے، ہاں؟ من واجہاں تو بانکے۔ او من شے مرید تو آنکے، من واجہاں تو بانکے۔ او ادی منی ماتیں وطن یار۔ ادی منی ماتیں وطن۔ او ہمدا چا شمئے منتواراں کہ اے شعر ہمدا چا ہم۔